السلام علیکم سامعین گرامی۔ اے کھڑے رہسی سئیں۔ ٹھیک ہے سئیں، ٹھیک ہے سئیں۔ ہک قطعہ سماعت فرماؤ۔ اکھیں کرماں ماریاں اکھیں، اکھیں کرماں ماریاں اکھیں، کہیں توں ڳیاں واریاں اکھیں۔ میں تاں منظر ݙیکھ نی سڳدا، تیݙو ݙیہدن ساریاں اکھیں۔ مہربانی سئیں، بڑی شفقت سئیں۔ حاضر سئیں، حاضر سئیں، مہربانی سئیں۔ اکھیں کرماں ماریاں اکھیں، کہیں توں ڳیاں واریاں اکھیں۔ میں تاں منظر ݙیکھ نی سڳدا، تیݙو ݙیہدن ساریاں اکھیں۔ میݙے پیارے دوستو، دیرگاہ سلامت رہو۔ سارے جسم توں پیاریاں اکھیں، او وی اساں ہاریاں اکھیں۔ جی، مہربانی سئیں، بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی سئیں، مہربانی سئیں، بڑی مہربانی۔ سارے جسم توں پیاریاں اکھیں، او وی اساں ہاریاں اکھیں۔ جے جتنا جند ساہ ہے منظر ݙیندے کون ادھاریاں اکھیں۔ مہربانی۔ بڑی شفقت، بڑی شفقت، بڑی شفقت۔ سئیں نیاز مند، بڑی مہربانی سئیں۔ تساں جیندے رہو میرے دوستو۔ سارے جسم توں پیاریاں اکھیں، او وی اساں ہاریاں اکھیں۔ جے جتنا جند ساہ ہے منظر ݙیندے کون ادھاریاں اکھیں۔ مہربانی سئیں۔ توڑے سارا جسم سلامت ہے، بن دید دے جمل جہان ہے کیا۔ محترم، بڑی مہربانی۔ توڑے سارا جسم سلامت ہے، بن دید دے جمل جہان ہے کیا۔ میݙی ذات توں نئیں کہیں خان پچھا، تیݙی گزر اوقات ارمان ہے کیا۔ بڑی مہربانی سئیں، بڑی مہربانی۔ اساں کیا آئے ہیں ایں دھرتی تے، ضائع تھئے ہیں ٻیا ارمان ہے کیا۔ اساں منظر ݙیکھ نسے سڳے، تیݙی بھوئیں ہے کیا، اسمان ہے کیا۔ مہربانی، بڑی مہربانی، مہربانی، بڑی مہربانی۔ میݙے پیارے دوستو، ہر اکھ دی زینت تھی ڳئے ہیں، ہر دید دے وچ پئے جچدے ہیں، کݙاں بچدے ہیں۔ مہربانی، مہربانی، بڑی مہربانی۔ اللہ راضی ہو۔ اللہ پاک تساں نوجوان سارے جیندے رہو۔ ہر اکھ دی زینت تھی ڳئے ہیں، ہر دید دے وچ پئے جچدے ہیں، کݙاں بچدے ہیں۔ تیݙے حکم مطابق ݙیکھ تاں سہی، اساں جاہ جاہ تے پئے نچدے ہیں، کݙاں بچدے ہیں۔ ساݙے جگر دے خون دی مہندی لا، ول ݙیکھ ٻیٹھا کیویں رچدے ہیں، کݙاں بچدے ہیں۔ اساں صادق صدق وفا دے ہیں، کٹھ ݙیکھ کے منظر مچدے ہیں، کݙاں بچدے ہیں۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ میݙے جتنے دوست ٻیٹھے ہو، ہاں نہ ٹھرے تاں میݙا قطعہ پڑھݨ وی نہیں۔ روز چنتے جناب تیݙے ہن، روز چنتے جناب تیݙے ہن، سر تے سارے عذاب تیݙے ہن۔ یاد آویں تاں نیندر نہیں آندی، نیندر آوے تاں خواب تیݙے ہن۔ بڑی مہربانی، بڑی۔ اللہ، حاضر سئیں، حاضر سئیں، حاضر سئیں، حاضر۔ روز چنتے جناب تیݙے ہن، سر تے سارے عذاب تیݙے ہن۔ یاد آویں تاں نیندر نہیں آندی، نیندر آوے تاں خواب تیݙے ہن۔ اور میݙے سوہݨے دوستو، سارے کم ہن اوندی قدرت دے، سارے کم ہن اوندی قدرت دے، حالات دا طعنہ کیوں ملدے؟ اساں اوݙ ہسے یا کیہل ہیں، اوقات دا طعنہ کیوں ملدے؟ بھلا محتاجی دے طعنے کہیں، ݙینہہ رات دا طعنہ کیوں ملدے؟ اولاد ہیں منظر آدم دی، وت ذات دا طعنہ کیوں ملدے؟ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ حاضر سوہݨا سائیں، بڑی مہربانی۔ سارے کم ہن اوندی قدرت دے، حالات دا طعنہ کیوں ملدے؟ اساں اوݙ ہیسے یا کیہل ہیں، اوقات دا طعنہ کیوں ملدے؟ بھلا محتاجی دے طعنے کیں، ݙینہہ رات دا طعنہ کیوں ملدے؟ اولاد ہیں منظر آدم دی، وت ذات دا طعنہ کیوں ملدے؟ بڑی شفقت سائیں۔ تاں پاݨی the glass ݙیو۔ اوہ سݨو سائیں۔ حاضر سائیں۔ سائیں توڑے سجھ ابھردے تک سݨو سائیں۔ ہے ڳالھ سائیں۔ مہربانی۔ حاضر سائیں۔ حاضر سائیں۔ ہک قطعہ ہے سائیں۔ جیویں تہاݙے سامݨے کھڑا ایویں قطعہ یاد آ ڳئے۔ عقل سلیم عطا کیتی، دیداں تاں کھس گھدے نی۔ عقل، مہربانی سوہݨا سائیں۔ عقل سلیم عطا کیتی، دیداں تاں کھس گھدے نی۔ اساں جھئیں فقیریں دیاں عیداں تاں کھس گھدے نی۔ مقدر دے کیا سکندر، تھی سڳدے ہیسے منظر، حسرت سمیت ساریاں امیداں تاں کھس گھدے نی۔ سوہݨا سائیں، درد مدھم اخیر تھی ویندن، زخم کھا کھا سریر تھی ویندن۔ کیا ہے اڄ کل رلیا ودے منظر، بادشاہ وی فقیر تھی ویندن۔ مہربانی سائیں۔ پاݨی نہیں ہے سائیں۔ تاں ایویں جے تئیں سائیں پاݨی آندے، میں ایویں تہاکوں غزل دے ݙو چار شعر سݨاواں کہ تساں روشن زمانے تے اندھارے ساݙے لیکھ اچ ہن۔ تساں روشن زمانے تے اندھارے ساݙے لیکھ اچ ہن۔ کھشے نے نندراں جئیں ݙینہہ دیاں، جڳارے ساݙے لیکھ اچ ہن۔ میݙے سارے بھرا میݙا پہلا پہلا شعر ݙیکھسو۔ اکثر معصوم ٻالیں توں کھݙوݨے بھڄ ترٹ پوندن۔ اکثر معصوم ٻالیں توں کھݙوݨے بھڄ ترٹ پوندن۔ گھنا نہ ݙیوں تاں ٻہہ روندن، خسارے ساݙے لیکھ اچ ہن۔ مہربانی سائیں۔ اور شعر ݙیکھسو سائیں، تھکیڑے رات ساری نئیں لہندے، ول سجھ ابھر ویندے۔ تھکیڑے رات ساری نئیں لہندے، ول سجھ ابھر ویندے۔ ساݙے سر تے تغاریاں سلھیں گارے ساݙے لیکھ اچ ہن۔ اور شعر ݙیکھسو میݙے دوستو، پھلیں دی سیج او ماݨن جیکوں ہر شے میسر ہے۔ پھلیں دی سیج او ماݨن جیکوں ہر شے میسر ہے۔ سڑوں پئے یا کڑھوں جیویں انگارے ساݙے لیکھ اچ ہن۔ اور شغناں دے سیپ ہوون یا اے بوچھݨ مل ملاپے دے۔ شغناں دے سیپ ہوون یا اے بوچھݨ مل ملاپے دے۔ چبھن سوئی دی تھئے ہتھ زخمی، چبھارے ساݙے لیکھ اچ ہن۔ بڑی مہربانی۔ اور دوستو، شعر ݙیکھسو، لہنجیں چینجیں ساکوں ݙیکھ سر تے شام تھی ڳئی ہے۔ لہنجیں چینجیں ساکوں ݙیکھ سر تے شام تھی ڳئی ہے۔ کشے وکے یا نہ وکے، اے کھارے ساݙے لیکھ اچ ہن۔ مہربانی سر۔ حاضر، حاضر۔ بڑی مہربانی۔ بڑی مہربانی۔ لہنجیں چینجیں ساکوں ݙیکھ سر تے شام تھی ڳئی ہے۔ کشے وکے یا نہ وکے، اے کھارے ساݙے لیکھ اچ ہن۔ شعر ݙیکھسو میݙے بھراوو، تیݙی قدرت دا شکوہ نئیں، اساں سہی سچ الیندے ہیں۔ تیݙی قدرت دا شکوہ نئیں، اساں سہی سچ الیندے ہیں۔ کتھائیں کتے پلنگاں تے کمارے ساݙے لیکھ اچ ہن۔ میں کیا منظر ہاں دھرتی تے نظارے دید نئیں پاتے۔ میں کیا منظر ہاں دھرتی تے نظارے دید نئیں پاتے۔ ودے سہی سچ مریندے ہیں ٹٹارے ساݙے لیکھ اچ ہن۔ تساں روشن زمانے تے اندھارے ساݙے لیکھ اچ ہن۔ ہݨ سئیں تساں حکم کرو۔ یا سݨو سئیں۔ ایں نظم دا عنوان ہے اپݨی مرضی۔ ونڄ کے آکھو، رکیندا نمھی دوستو، متاں اوکوں میݙا کوئی خیال آ ونڄے۔ ونڄ کے آکھو، رکیندا نمھی دوستو، متاں اوکوں میݙا کوئی خیال آ ونڄے۔ میں ایں قابل نمھی نہ منیندا ہے دل، ممکن اے من کرئیں کہیں دی ڳالھ آ ونڄے۔ میݙی عرضی سݨو، اوندی مرضی ݙکھائے، اوندے چہرے تے جیکر جلال آ ونڄے۔ میݙا ناں نہ گھنائے اوندے اڳوں کݙائیں، توڑے آنجیں وینجیں ولدا سال آ ونڄے۔ ڳالھ سݨدا نئیں میں جیں سزاوار دی، بھانویں زندگی ساری سرنگوں رہ ونڄاں۔ میݙا ݙیکھݨ گوارا کریندا نئیں او، دل تاں آہدے اوندے قدمیں تے ڈھہہ ونڄاں۔ لکھ دفعہ آکھے می، لوگیں ونڄ آکھے سی، جیڑھی غلطی تھئی ہے او سزاوار ہے۔ اجنبی بندے کیتے نسے آئے تیݙو، توں اوندا یار ہئیں، او تیݙا یار ہے۔ یار رس پوندے نے، کوئی وݙی ڳالھ نئیں، آ پچھݨ ڄل پیا، ݙاڈھا بیمار ہے۔ کوئی نہ کوئی ولدا ݙے، اوکوں ونڄ آکھوں ہا، تئیں جیں مغرور دا او طلبگار ہے۔ مر نہ ونڄے شودا تانگھ تیݙی دے وچ، ݙینہہ دے تارے نہ اوکوں ݙکھا دوستا۔ اٹھی اٹھی ڄلوں کیوں سچیندا ٻیٹھیں، تیݙے ڳاہݨے نہ گھنسی لہا دوستا۔ یار، بڑی مہربانی۔ پاݨی ٻیا ہے سائیں؟ پاݨی ہے؟ اچھا، ݙیو۔ بڑی مہربانی سر، بڑی شکریہ۔ سرکار، شعر ولا سݨو۔ حاضر سئیں۔ لکھ دفعہ آکھے می، لوگیں ونڄ آکھی سی، جیڑھی غلطی تھئی ہے او سزاوار ہے۔ اجنبی بندے کیتے نسے آئے تیݙو، توں اوندا یار ہئیں، او تیݙا یار ہے۔ یار رس پوندے نے، کوئی وݙی ڳالھ نئیں، آ پچھݨ ڄل پیا، ݙاڈھا بیمار ہے۔ کوئی نہ کوئی ولدا ݙے، اوکوں ونڄ آکھوں ہا، تئیں جیں مغرور دا او طلبگار ہے۔ مر نہ ونڄے شودا تانگھ تیݙی دے وچ، ݙینہہ دے تارے نہ اوکوں ݙکھا دوستا۔ اٹھی اٹھی ڄلوں کیوں سچیندا ٻیٹھیں، تیݙے ڳاہݨے نہ گھنسی۔ تاں سوہݨا سائیں، اپݨی مرضی مطابق میں پھتھاں اتھاں، میݙے صیاد کوں میں تے اعتبار نئیں۔ اپݨی مرضی مطابق میں پھتھاں اتھاں، میݙے صیاد کوں میں تے اعتبار نئیں۔ مست موسم سہانیاں رتیں ہن توڑے، میں وی اݙراں ودا، میݙے اختیار نئیں۔ ہر کوئی پیار دے گیت ڳاندا ودے، صرف منہ میݙے تے کوئی مسکار نئیں۔ میݙی قسمت ایویں ہوسی اے دوستو، ایں زمانے تے میکوں ملیا پیار نئیں۔ لیکھ لکھیا مقدر دی لکھی ایویں، کہیں دی غلطی نہ کہیں دا قصور آکھݨے۔ حرف آندے تاں آوے وفا میݙی تے، ڳالھ سچی کوں سچا ضرور آکھݨے۔ بڑی بڑی مہربانی۔ اور شعر ݙیکھسو میݙے سوہݨے سائیں مدثر، ݙیکھسو سائیں کہ پاند پکڑیا جو ہے بے کسی چھوڑیا نئیں، دنیا والیں چا سمجھا ہے لاشا میکوں۔ پاند پکڑیا جو ہے بے کسی چھوڑیا نئیں، دنیا والیں چا سمجھا ہے لاشا میکوں۔ میں وی ہاں آدمی، دل اندر ہے میݙے، درد تھیندے آخر بے تحاشا میکوں۔ تیݙے ہوندے صنم واضح ہے ہر ستم، لوک الٹا سمجھدن تماشا میکوں۔ آپ منصف وی ہئیں اپݨے دل دے وچ، کیا تیݙا رب نئیں جئیں ہے تراشا میکوں۔ من دی مستی محافظ ہے جند جان دی، پیار کرݨ ݙے جیویں اذیت نہ ݙے۔ میں وی ہاں جیندا جی، میݙا احساس کر، روز باروز ایویں اذیت نہ ݙے۔ میݙے دوستو، آخری مسدس ہے، تاں ایویں محظوظ تھیسو۔ اتنا مغرور نہ تھی اے بے درد چن، متاں رنجش آ ونڄے اوں یزدان کوں۔ اتنا مغرور نہ تھی اے بے درد چن، متاں رنجش آ ونڄے اوں یزدان کوں۔ میں سݨیا نئیں ݙٹھے می تجربہ کیتم، توں سمجھدا نہ انسان انسان کوں۔ لا تکائی دا کوئی فائدہ نئیں دوستا، کھول کے ٹردیں اپݨے گریبان کوں۔ ہیٹھ تے ݙیکھ سہی دید اچی نہ چا، روز لتڑیندا پئیں کہیں دی جند جان کوں۔ کیا او جیندے جی نئیں جیرھے لتڑیج کے تیݙے قدمیں دے وچ ڈھاندے پوندے ودن۔ بے وفا جانیاں سوچ سہی ݙیکھ سہی، کون کھلدے ودن کون روندے ودن، کون کھلدے ودن کون روندے ودن۔